إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. السلام عليكم ورحمة الله وبركاته. لغة القرآن سعادة ونكلها وريها داري ونس مرحبا. मेरे यार में किवानी सूरतुल बक़रा के अशुतिरीस ونسالس أدي سالس وناي. أعوذ بالله من الشيطان الرجيم. قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون. كلمة فرتما بهيج مدني تيمبايكا أي الاسم أدي الفعل أدي الحرف إيغتون اسم دين مبهني أنكاس تيمبايكا أرايبوغ اسم بهيجن دن أنكاس تيمبايكا أي اسم جامدة أدي مصدر أدي المشتق متيمبايا فرتا منني كلمة أرايبوغ كمهن كلمة نوتاري بس إيغ ذاتو كبهيجن مدني تيمبايكا أي الاسم الفعل الحرف متيمبا كلمة كتيريغ هناني إفوغ اسم أنكاس بهيجن مدني تيمبايكا أي جامد مصدر أدي المشتق. ميغ تفصيل تنگ هرمن كوري كلاستو كمان كيا فاسم فعل أدي حرف جس أدي جامد كي كوبا كما مصدر كي كوبا كما مشتق كي كوبا كما سهرمان كوري كلاستو كيوا هم بس كوجه كان هندان نتي نوتا نينگه كم كوانيام كوري كلاست كا رجوع وngede den uriya kudina sanikka sanda kolle den mi liuman samalu kan dinuman adi komme duha kwes kandaili fa gotegga aharma mi kiyamun daachi muraja ko daskurum diuma adi hasakon araiboge mi aharmen aslu kulaskama wa qur'anuge tarjuma ge kalimatan hama komme duha kwes kiyeto komme kujugus balanjena den aharmen kiyewi fi'l madi fi'l begen dabata ay fi'l madiya fi'l mudariya أدي فعل أمره أدي فعل نهي ماضية كي ديوها بقى مبنا نيمي قصوا ماضي أما ديوها بس مكاني ماضي مضاري مكاني واكن بيبي هوريكن وانيكن اتيمباس كلوي غتا أدي أمر كي أمر كورون ديوها بس مكان أمر كورون نهي كي كمك كورون منا كورون أمر كين دي كوروي أي نهي كي أي مي أرايبوغا فعل دم بيجن داباتا ميغ تفسير توس كودا كوما دي أنانه هنس ميهارو هرمنا ಎಂಗಿಜ್ಞೆ ವರಕಿ ಮಾದಿಯಕಿ ಕೊಬಾಕಂ ಮುದಾರಿಯಕಿ ಕೊಬಾಕಂ ಅಮ್ರಕಿ ಕೊಬಾಕಂ ಅದಿ ನಹಿಯಕಿ ಕೊಬಾಕಂ ಉರಿ ರೇತ ಗಸ್ತಂಗಳು ತಫಸೀಲ್ ಕೊಮ್ಮಿ ಬಾಬಾತ ಕಿಯಾದಿ ಫಾಣಿ ಹನ ಖುಲಾಸಾ ಕೊಬುಣnya ಮಾದಿಯಕಿ ಮದಿ ಹೋಗಸ್ ಮುಬುಣ
ماضي بقصبوا كان أي فعل ويما دمنا مضارع كي واكن ويوي هوريكن وانيك مستقبل وانيك متين زمان مس إكله غتان أرايبه كم كياني مضارع أدي مضارع كي أدين ري كورك تفصيل كي أدي فان واكم جترين دي به كم إنّا إيه ترى ماضي جبا من مضارع كنسل وجن وتا باقي كوري وجن دي أرايبه قواعدك دايما أمرك هم دي بقى ميكورا أمر كان كمان أمر كورون اسم فعل بقى ترى من أمر نهي كي عند كل أي كمان نكورما كورا أمر نوتا كمان نهي كورو أي مي فعل بهجن دابتا دين هرمن مهار كيوم مدني فعل مضارع أي واكما وي هوريكان أدوانه كم تيمباس أكل ويكتان عليه بقى بينو كورا فعل مضارع كي دين إكان كدينه كنا جاني هرمن إيه باي نوتاي جملة تريغا فيولي بينو كوفاين نغتكو دين عارم كوريغا هوريا ضمير تيبل تكيوير ويس ادي فيولي ماضي كيورس ادي فيولي مضارع كيورس عارم كوريغا سبنفان فرتما أراي بهوغا مي بهيجن داني فرتما تيم بايكا شيء أي غايب فرتما بايكي ديوانا بايكي مخاطب ها مخاطب سنانه غتا دميناني متكلم مي تيم باين أراي بهوغا مي ضمير ويس ادي فيولي ماضي ويس فيولي مضارع ويس adi fiol amures fiol nahi harum fam kuriyan etta kiyawa bata sama behigen dan ekkele saada sigaga macca en furatama harumen balana ghaib ga bata ghaib mi behni debeka furatama ei mudhakkara muannath anhen adi firihim mi deba mudhakkar ki firihen adi muannath ki anhen anik kege ter ghaib ga mudhakkar mi behni anik kas timbeka ei eke den adi evregina mufradu muthanna jam'u araibahum kiyani ضميرك إيجا بينو كرا ضميرتك هو فيريهن غايب هنا فيريهن إك واحد مذكر غايب غايب هنا فيريهن كم كياني هو إينا دين دميهم بجام هم فيريهن دميهم غايب وجام هما كي يبرجينا هم إيجو تفعل غايب غوري نوتا واحد ندكوا ميهكم إينا كم كوريه بنان أريبا من فعل إينا كم كوريه مانكي واحد مذكر غائب فيريهن إكاكو غائب غهوري كمك فيبران فعالا تما يقول الدمين وجه فعالا بعرمه وجه فعلوا أما يقول مضاري يفعل أين كراني كران كوري أي غائب غهوري إكاكو واحد مذكر غائب دمين الدمين وجه يفعلان دمين كراني كران كوري مثنى مذكر غائب أدي جمع وجه منان يفعلون هم يقول الجمع مذكر غائب دمينني مؤنث سنكا هم يسبه جندني تيمبي كان هي اكيد دي ادي افرجينا اكا كم كياني مي مفرد مثنى جمع هم اجي انكاس مي هي هم مي غائب جمين غت مذكر جمين غتن هم تيمبي انهم نمينن هي هم هي كي انهنا اكي هما ادي انهنو قلنا اباور انهنو دميغه فا كل دين هما مثنى دميهم بجام هما ميني فيريهن نمس ادي انهن نسبينك دمينني فعلت انا كوفي انهنا كوفي فعلتا دميهم كوفي فعلنا باور انهن تكوفي اي ريب هوغا مي باتا بيغ دنگنا نن كفيل موضوع نن كاسم بينها مكه وتتفعل انهنا كوفي تفعلان كوراني كوران كوري تفعل هنا كوراني كوران كوري تفعلان هنا كوراني كوري كوران تمنني يفعلن إباور أنهنو المضارع هم كوراني كوري كوران إتين تمام سيكولي بيغوتا دين في المضارع فا كلن ميغا مساها كميتا غائب كمينني أنهم بجام تفعل مذكر كمينني يفعل يفعلان غائب دمي مثنى فيهم بجا يفعلان أنهم بجا منني تفعلان دمنني يفعلون هما يا منني مذكر ويا يفعلان يفعلون أنهم بجا تفعلان يفعل أي مباتاكي دنگارم بالاني مخاطب سامي بهني دبيكا فرتما أي مذكر مؤنث هما غائب وسنغتا هما ميتاغا غائب وسنغتا مذكرا كاسبهني هما تيمبايكا أي مفرد مثنى جمع أما مؤنث بيني أما يقول مفرد مثنى جمع أنت إفريهنك مخاطب كبناني أنت كالي أنتما تدميهم دفريهن أنتم تباور فريهن
anti ti anghena ekaku antuma ti de anghenun antunna ti bæවර anghenun yar mitaga mudakkara wasi beenun kurani antuma ti demihun an firihen demihun antuma anghenun nawes den mite ti tafaatu mi table ko mihun onneru nengunas aharmena jumlaga beenun kura gotun beenun kurefen gotun ayate gano tahdidek gendejja maharmenno engena edi anghenun nakkan eni mukhatab ko ema ei jumlaga no gotokun eti tene gannane دمنا الفعل الماضي أدي ضمير تهدم فعل ماضي سامي منني فعلت افيرين كلمتي هوري عليه كوفية فعلتما تي دميه كوفية فعلتم تي باور فيرين كوفية فعلتي من كوري مذكر وما منني تا تي منني مؤنث وما فعلتي عليه إن أنهنا كوفي فعلتما تي دي أنهنا كوفي معنى كسم تاس من تقرار فعلتما مذكر اسبين كوفا فعلتما مؤنث اسبين كوفا دمنا فعلتن باور تي أنهنا كوفي أما يقول في المضارع اسم بينهما مفرد مثنى جمع مذكر مؤنث كيسها مفرد مثنى جمع تفعل تفعلان تفعلون تفعلين تفعلان تفعلن مي في المضارع باتا دمنني متكلم فرتان بهني دبيك مذكر مؤنث منني إكو ඒක මානකී මුතකල්ලිමුග වාහක දක්කාමීහා ඒක අංහෙන් ෆිරිහන් තෆාතෙන් නුකුරේ අදි ඒක මුසන්නා ඉන්නානි මි ජමෝගෙ තෙරබදෙෆ මුසන්නාස් බේන කුරානි ජමෝගතක ආමකො දිවේබා අදි හිම් බස්සෝගෙස් බේන කුරා ගොත මීගේ ආහාරනේ අරයි බොහොම බුණානේ අන ඒ අංගෙනක්කම ගවස් ෆිරිහනෙක්කම ගවස් නහනු බුණානේ අංගෙනක්කම ගවස් ෆිරිහනෙක්කම ගවස් අදි දෙමියුන් කම ගවස් ඒවර ගිනවියස් බුණානේ නහනු أقول فعل ماضي بلا فعلت أهارن كفيمه إن أنهنا كم جس فريهنا كم جس براني فعلت أهارن كفيمه فعلنا أهار من كفيمه إبهي أهار من أي دميهم كم جس أنهن كم جس فريهن كم جس أدي بأمر مهم كم جس هم براني فعلنا أفعل أهارن كرانية أي مذكر مؤنث أنهن فريه كم جس براني أفعل أما يقول نفعل أي دميهم كم جس بأمر مهم كم جس أنهن كم جس فريهن كم جس براني نفعل أهرمن قرانية وتي قرآن كوري إتي زمان سكولي وتا أما مي باتا بهيجن داغن أجسفار مباريج ميني تيبل أهرمن فينا يا كوريا كديم بس كوريج تيبل تدسكوري فدين أي ضميرة في الماضية في المضارع دسكوري فدين مي سادة صيغة اسفارن أو هيك يالن دسكوري تبانجين إيرون أهرمن ديغو مدتوغا مي دسوي هاندام بي nuta wahake arum handan mi HFNunas ehem wagutun handana sikundiya wagutun annani ehem das kolla penima ennune wane gotiki mi vistan jeni koshi goddas ko horima den arum jene etangira ko isnamunnan ehene basbahaku ben men nukurwene bunanje eti bunawene kudako mi first unas jenje hech lieveni visneniwes ibuna gota table farita ko das kolla penima تable sama حبرك سيكون تركيا وتهوديا قدس بلنجين يفعل فلان يفعلون تفعل تفعلان يفعلن تفعل تفعلان تفعلون تفعلين تفعلان تفعلن أفعل نفعل أجي سوريا قدنا هنا كل دين كوريجة فعل ماضي كوريا صيغاتك إن كوجك داسفون فعل تاك على كيا هم مساك كوري أهرم داسكوري فعل فعل فعلوا إغتن هم أهرم مساك ببنني ذهب ذهب ذهبوا ذهبت ذهبت ذهبنا هم إكّ تيبل على كيا إيرون بهوغا كوريت دانه أدي إيرون أهرمنا إيه بس إن تاكم فينس إيرون إنجينيوس فسيكون أدي دينغان وينس إيرون هم يقول تميوس فيل مضارع سهر من جهنا مي يفعلوا كتيبل أهرن داسكوري كم غبيس جاء كميان على كيم بهم يذهب يذهب يذهبان يذهبون تذهب تذهبان يذهبن تذهب تذهبان تذهبون تذهبين تذهبان تذهبن أذهب أذهب هم يقول حميدة حميدة في فعل الماضي حميدة حميدة حمدوا في الماضي أرم بلنجن في المضارع سما يقول دسكوريتو مي تيبل بلاغن كيان دسكوراني هما نونيا فاوكي وركر فريتو جامنو بلا دسام ساكن حميدة حميدة يحمد يحمد يحمدان يحمدون تحمد تحمدان يحمدن تحمد تحمدان تحمدون تحمدين تحمدان تحمدن أحمد نحمد هما يقول مساك يأكل يأكل يأكلان يأكلون تأكل تأكلان يأكلن تأكل تأكلان تأكلون تأكل تأكلين تأكلان تأكلن أكل نأكل هم يقول كتب كتب في الماضي كتب كتب كتبوا في المضارع يكتب يكتب يكتبان يكتبون تكتب تكتبان يكتبن تكتب تكتبان تكتبون تكتبين تكتبان تكتبن أكتب نكتب هم يقول تم هريا قديم بس
ekujjaka viwarakun daspa warakun nota wagutu viwarakun jehena mi table taka ala kiyan vihas gin fiolita erun henta ku misakan yahmadani idejja mingeni a misiga kan eni tahmadani tahmadani mihin asa hunna ecche tan aharmenna faahagawani aharmenna ingeni erun emma huriha kudin ekaha ecche jehena vihas ginan daskureto balan adi ala kiyeto balan emma misabum mibanin mala aharmen kuriyadana aharmenge filawul me الله سبحانه وتعالى وحيك ربني قل له اهبطوا منا جميعا فإما يأتينكم مني هدى قلنا تمن الله وحيك ربيما මේක කුරෙව්වීමේ මේ ෆියල් මාදිය භාගත මිලියනි කුරීමුවේ කුරෙව්වීමේ එගොත ලියුන සංගලවාන ෆියල් මාදිය භාගත එහෙන් නෝනියම් මීග මානනු බෑවාන් මිසක වහී කුරුන් ජාෆියම් නොත වහී කුරණි ජාෆියම් ස්නු බෑවාන එම මි ලෆ්සු කෙනවතෝ බලන්ජේන තිමන් ඉලායකි නා මිතාග මින්නනි නායකි ආරෙන් ආරෙමෙන් දෙමිහු කමගේ සදි බෑවර මිහු කමගේ සරයි බෝ බේන කුරණි නා ඒಗೆ ಮೀ ಟೇಬಲ್ ಅಕಿ ಆಹಾರಮಂಗ ಅದಿ ಫಹುಂ ಐತಿ ಇನ್ಶಾಅಲ್ಲಾಹ್ ಕುರಿಯದ್ ದಾವರ್ ಕಂಗೆನ ಮಿಸಾಕ ನಾಗೆ ಮಿ ಟೇಬಲ್ ಮಿ ನಾಗೆ ಮಿ ಟೇಬಲ್ ಅಕಿ ಕುರಿಗ ಆಹಾರಮಂ ಮಿ ದಸ್ಕುರಿ ಸೀಗಾತವಗೆ ಮಚ್ಚ ಬಿನಾಕೊಂ ಹಮ ಇನ್ನೆಚ್ಚೆ ಏಕೆ ಮಿ ಹಾರ್ ಮಿ ದಸ್ಕುರಿ ಮಿ ಫಿಯಲ್ ಮಾದಿಗೆ ಸೀಗಾತ ಏಗಿನ್ ಆಸೆ ಇನ್ನೆಚ್ಚೆ ಮಿ ಜಮೋ ಮುತಕಲ್ಲಿಂ ಫಿಯಲ್ ಮಾದಿ قلت قلنا اما قال قالوا قالت قالتا قلنا قلت ما ايغتغوس قلنا de miti kodako undago vedana misal qalu ega fatu qultu wange badalu wago e adi fahum kodaga wade kiyewi ma etingene e haruf illain innakam gawanyama eti kodako undago wan embes armanan eti mi badalu kuran en amko kiyam ferima fasehe vegendana ihbetu fa bashe فباشا أمر من جمع مذكر مخاطب سي تيبامهم باور فيرينو كلام فباشا اما ايتيغا ايغي مخاطب كرف جمع مذكر دين هرم ميغا بايفار بلين د تيبامهم اي اك سيغا فا كل مغتو اك مهرم mi siiga e bunima mi haro mi amuruga siiga harma di kuriyan watta fi'il mudari gen den harum kiyani amur kiyama idi waraf fasewana mi harus mi fahatab balalima warak gina kudina ingena mi ekkele siiga jamu mudakkaru ga siiga ka enasa jaro amur kiyama ma ekko ingen dana ekke mi kinakka me famina waraf fasewana mi minna e in e eni ha dhamir mini e innaki min e in jami'an emmen miga ilmerin tafsir kurabba emmen adi ekuga yamanes mokenamba ay jami'an abfiri jehfayni me tafsir ilmerin me tarjuma korwar se vel libwa fe kamaharmen ekke tarjuma e boda base kurati ve huriya manat lewna kudinna undak vedanati hamay kan me hinjaran fa imma fahe nama miesama sharute gotan anna imma eki ekamo mige kuda tafsir ka bahuge tafsir dar mi in ma e deti wakim minnani en sar me tarjuma ga ekota qurani imma ga den elmering buri mies gennawa fa mi hedifa minna gota be gatun e innaka maayaka guligenne e harmen adi hisabat daan tankole duru gain echekawati ve harmen adi ekama bodanu balana den Allah subhanahu wa ta'ala hikorano ya tiyannakum annane dimige abo jahanje hama kashawarum wes anikka kum tiyabami hunna
mi hurihama ne nulenya masu lafsi maanam yakunade yatina ege mi wagoteki mini tashdidu aima ebu harukari mi nota harukan ebade nota warugataka ta'kidan ebade embegen hama kashawarun e tarjuma elanjeni yatiyanna e harukon ene wake haruka mi ta'kidu kon asani em warugata kollimattaka en araybaw gennana fa nu tashdid fahata genna em hama gamus yaginum mis hama kashawarum mis annane tiyabamin kariyan kum etibam tiyabamin kariyan kum mis minnani hama ekkele saada siiga harme mi kiyawa saada siiga ga macca bina kon innane minna ecce me harmenna waragina takuraro hingejje ka eves warabboda hingejji ekala mi kumge singejje harmenna nota me ekale lafuztake hingejje mi ka ki kum mikale mige mi wagotiki aslu ඒස්තෙක්කල හර මේ දස්කුරේ බොමීරුගේ සාද සීවාගේ මච්චන් හා මේ සින්නානේ එයි මේ ලහු ලහුමා ලහුම් ලහා ලහුමා ලහුන්න තෙන්ගනනි ලක ලකුමා ලකුම් ලකි ලකුමා ලකුන්න ලී ලනා එගොත ලකුම් ඒගේ කුම් මීනි ඇස්ස එයි හරමෙන් අදී මේ බොමීරුතන් එහෙන් ගොතකම් බේනුකර ඒගදී තංගොල කවාදුක ෆහුන් අන්න එච්චක වාතිවේ hama egota beenu kore saada siiga macca beenu kurani mis hama mige sarmenna mige kon domi mi kon siiga ekkam bone e jamu mudakkar mukhatab ge siiga kum tiyaba mi hum baaw ek mannane ek siiga ekkel hama saada siiga ga maccan annane enas mitiga mi beenu kura tan tafatuwana beenu kura ge tafatuwana eme iwa ko fa kollime demnani minni timan ila ge faratun mistaqol diuko milenjeni Allah subhanahu wa ta'ala dite ibaratun harme yadiwe timange faratun anin amu ibaratun nama timange faratun min tun faratun misa mitaga mismine min ha minni harenge faratun ma timan ilahuge faratun Allah subhanahu wa ta'ala وخاطب كريتي ديتي بارة هرن تمن إله فرات هدى هداية هذه سفارة كيالانا هرم قلنا تمن إله وحي كربيمه اهبطوا تيابامهم فعباشي تيابامهم امتاق فروي فناني منها اين جنة ها جمي ضمير مدني ها جنة جميعا اكوغا ام اكو فعباشي فإما فهي نما يأتينكم هم كشاورن تيابامين كرن أناني مني تمن إله فرات هدى هدايته ميغا بكودكون ألاغينا ديبه بوغا مكيا نما as a fi'l mudariya kuriyan wettananga mehuna saraybago meguta beenu quran saraybago meguta beenu qurati ahramin miliyani e guruwan ati araybahum bima ena dibon imma mana kurewen ini eguta kuriya gudes liyan hanan kolle den anekas kidiyaves liwen akujjaka vejjam liyum waram muhim erum gina duwaham handano ge sunnan فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون فمن فهي اينا مت اميها منكي من الموصول يغنم الذي كمانك اينا فهي تباوا ميها تبع تبا وجه الفعل الماضي تبع اينا تبا وجه واحد مذكر غائب فعل الماضي تبا وجه دميك صار مي هو نوجه اسم رارون نجي فعل الماضي بما مي كون صيغه එක تبع فعل kurikas boni menno faala siga ga ainuga etaga faala ga abafilinas mi ainu kalima mekkani e mi taayam mekkani fa kalima e fi'la dima mihin kiyani kalima kiyani mi gota faala mi fa kalima mi ainu kalima mi lam kalima ema mi taayaki fa kalima baayaki ainu kalima
adi mi ainaki lamu kalima emma mi ainu kalima ga faala ga haron ke table ga minnani faala faala faalu aba fidiyefa eka mige tabiya ga ainu kalima ga minnani ibi fidiyefa e kuriga takoral ko bone fone arabi bahuga beenun kura gote ei wazan areba emmi keni babuta e fiuli tan asa hunna goin arebo tabiya den beenun kuran tabiya tabaa ke nannane emana ga e maane gasa em faala faila wes kidana ta fuula wes eka areba hoga emana ga beenun kurani faala e mahar me gota beenun kuran ema tabiya asa minani mi gota mi wazana enes ekkele bata faala faala faalu wahar men kiya ma tabiya tabiya tabi'u tabi'at tabiyata ta'id tabi'at tabi'na tabi'at tabi'tu ma tabi'tum ama igota kiyen ema mikahala ebbes fi'ale fenajjam komme kujjukos jehena warabboda masake kuran ekkele teballon ahar men nam miyan ala kiyeto erun kuriyadani hudaya hudayaki timan ilahuge hidaya यार तकुरा मी इसफस्को मिलियोनी मीगा सीधा रैबोगा मीगो तंगिन्नाति फसेवाने कम बला कम आहरमें मी का किया देर नोता मीति दस्कुरन किया रोगस मी जुमले भी को किया रोगा आहरमें के तिमंग इलाहुगे हिदायत न सरैबोगा मीनन फुरतम हिदायत एफहोगा या दम या की या المتكلم में يعني ए मीहे का निस्बत कुरमत टका रैबोगा बेनु कुरानी हुदाया तिमंग इलाहुगे हिदायत emai ismeka faatami ya gulaliya me wagotige e ismu badal emihage echchaka egota beenu kurachchen are bhoga mi ya yakkeni ya al mutakallim waaga dakka mihayan nisbek kurmattaka beenu kuraya fala fahenue nu harman jahalana khawfun birwerikam birwer kame ero manas tu huriyamani alaihim emihunge macca alaihim emihunge macca emihunge macca wa adi la nu hum everin yahzanun hitama kurani demiga samakke siga minani everin e jamu mudakkar ghaib ge mehar har mudari kiya hai mehar menna yahzanun buni mengen jehne mehar jamu mudakkar ge ei mani ghaib jamu mudakkar fi'l mudari ge siga kame e har muki men yaf'al yaf'alani yaf'aluna yahzanuna enno ema ei siga ke adi sifarar men kiya faman tabi'a hudaya em fahitiman ilahuge hidayata taba vejje miha fala khawfun nuwaye ebbes nuwaye biruwerikamen eenaga macca fala khawfun alayhim emihuga macca biruwerikamen nuwaye wala hum adi nuwaye emihun yahzanun hitama kurani bayekkamuga nuwaye ehmi nuwa milaya yahzanuna ekkon aymani adi everin nuwaye hitama kurane bayekkamuga تريسنوي الله سبحانه وتعالى كروني والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون وأدي الذين everin emihun whateverin كفروا كافروا دي سنا قول ده متاغ ميني كفروا كافروا جفير ماضي غسيغا එකම ජුම්ලයා ගන්න යරකොම් හෙන් ඉන්නාක ලාසිමෙන් නෝ මි ලෆ්සි මානය ලෆ්සි මිතාක මානන්නානේ කාෆිරු වී මීහු යල්ලදි මිතනන් එම යල්ලදි එක්කොන් එන්නේරු ගහින් අන්නා එනස් ලෆ්සි ගොතුන් හර්මෙ මි කියෝ හොන්දා තීවේ හර්ම අබදස් ලියවේ තෝ බයානි හම ඉ ලෆ්සි ගොතුන් ඉන්න මාන අදි වා
كذبوا دوغو كوفي يسمك دسيغا جمع مذكر غائب دسيغا في الماضي كذبوا وس أدي كفروا وس إما هرمنا ميارنجين ميتانا أنانك هم إيه مانا كورينا هرمنا جملة غنيروغا ميتاغيس هم إبامين إمانا كورينا بآياتنا تمن إلهوغ آياتك ميار ميتاغا مي بابينو كفميني إيا ميار آياتك إماناغ ميني با هنبغ ميتاغ مي ديالي آياتك آياتنا معنى තිමන් ඉලාහුගේ නොද තිමන්න මෙන්ගේ ආයත්තා දෙම් බි අයමමනේ කක් එමානම යන්නන්නේ එමහර මේ ගොත ලියලාන දෙම් ඉදේති වයිකොෆමීනි තිමන් ඉලාහුගේ යා ආයත්තක ඒ කලිමාගේ එක් කලිමගෙනස් වකින් එන දේති කමගවාති දෙමාන එක්කමගවාති උලායික මිහි මිබෑමි හුන්න කීයේ ගිනමිහුන් ගෑමි هرم متاغا هما جهالانا مئي جمع هرمنا جن جمع باور جن ميهم مي أصحاب إكويرين صاحب جمع أصحاب إكويرين تا صاحب جمع أصحاب إكويرين تا النار نركاغي نوتا ألفانوغي يا ألفانوغي مجهي مين إبفيا هوره نوتا نركاغي مجهي وسما كلي بفيليا سينيما كوريغ سهر منفينا أي مضاف إليه بيما ميجي إبفيلي مجاني مضاف إليه مكياني مضاف كي كوريغ أننا تفاتن أننا مكياني مضاف إليه مضاف إليه أبدس جهني إبفيلي مضاف إليه معنى كي أي كوريغ إن اسمه اسم نسبة قرآن فهتو إن اسمه أصحاب النار نركاغي إكويرين نركاغي كي ديوه بون ينني ميدتر جيمي ينني ترجمة قرآن نركاغي إكويرين كتاب الله هما يقولون الله جي فوي يقولون أنه عربه هين جي لاغي نوتا إيجي نسبة عنك اسمك كوريما ميكياني عربه مضاف إليه ميجي هندان كورن جهنو كتاكي مضاف إليه جهني أبدس إبفيلك مضاف جهدان كم فدكيه بس إك ترجمة قرآن غهر من مي كهله بوينت تمهم وان هم إيرين أدي سفارو كيالانا والذين كفروا أدي كافروا مستكون وكذبوا أدي دوغو كريميهم يار ترجمة تفاتو الجنة لفظي معنى ترجمة من كافر وجه دوغو كفي إفيل ما بيجي لفظ بينهم كفينان يعني صار من كل واحد يارجع مكاني كافر دوغو كوري ميهم بآياتنا تمن إلهه آيات أولئك إورنكيه ميورنكيه أصحاب النار ناركاغي كورين هم إورن فيها إيغا تيريغا نرك حامدني نرك آغمي ضمير مدني نرك نسبة ونك نرك النار وديينو
එම යම් මිනිස්මන ඒගේ තෙරේගා හැම ඒගා خالدون අබද දෙමිති වේමි tar mitages fa kollan abada demi tibun kama kunu dane abada demi tibenies kama kunu dane eimi ismek gotu gasaini khaliduna muslimuna mu'minuna eno e huriyachike sama ismuta eme egotan asa insin misaka dahibuna raki'una sajiduna ei hama ismutan ei khalidunaki ekaku khalidaniyaki de musanna khalidunaki jama ema mige tarjuma ahramen mafiul madi egota koggen note fiul mudari egota koggen kama kunu dane khalada yakhludu e khalada ki e fiul madi yakhludu e fiul mudari ema egotan asiyam yakhluduna e fiul mudari khaliduna me khaladu emi fiul madi egotu gasamena yakhluduna أي فعل مضارع وتأسى هم بجمع هرم القرآن أي فعل مضارع معنا تنga هرم القرآن وتأكل إن شاء الله أمي كيادة نفعل ماضي معنا نعونس دليلنا بدأكم بس فعل ماضي دينكنا وين قلتا أمي قلت فعل مضارع بس اسمه تبس دينكنا وين قلتا هرم كيادة نا إنجن كسيدا لفظك معنا نعونس أي كوتشك وربنا فسيه بجندان එම මේ තර්ජමා කරාර කුදින් එකම බොඩ සමාලුවාති මේ ඉස්මා ෆියුලා මීගේ තර්ජමාග ලෆ්සී මානාග නුබෑවානග තක්කුෆියා ෆීහා ඛාලිදුන් හුම් ෆීහා ඛාලිදුන් එවරින් එතාගා අබද දායිම දෙවි තිබෙන බයිකේ යා ඒ මෙකන හරුෆ් නිදා රයිබෝ කියන්නේ මිය ගෝමට්ටකා බේණුන් කරවේ අකුරු තියව මිකෙනි ඒ එකට ආරබොන් කියන්නේ යා බණි දරින් බණියකි අස්ලු මී වරබොඩ බදලෙන් ආසින් එහෙම මේ කුඩ තෆ්සීලක දාන අස්ලකි යා බනූන මෙහාර අරයිබෝග මීග කුඩ ගවාජේ සබින්දේ එනස් මී ආහාරමාදී කියවාෆෙන් එච්චනන මේකම ආහාරමෙන් මේ කලිම ඇස්සනීම කුඩකො මේ හඳා කොල්ලදෙනි අස්ලකි බණි ගුරුවාන ගායතුක එනස් මිතාගමින්නනි අස්ලු ඉන්නනි බනූන ඒ ඉබ්නුන්ගේ ජමඋ ඉබ්නානි ඒගේ මුසන්නාකි ඉබ්නානි ජමඋකි බනූන් ඉබ්නුන්ගේ ජමඋකි බනූන් tankola bodo kolliyana nero safu anda ya banun israil asli name demi ga wagati arabi qawaid min nagotun mi jamu mudhakkar salim demi haro mi kevinu khaliduna اسم جمع مذكر سالم أرم فهم كوريان إنتاج إن شاء الله كياونا أي جمع مذكر سالم كباك كم كسمي كفاتو كجمع مذكر سالم كفاتو كميننا نونه مين ميتاج نون دو إيه كمي واقو تكي مضاف الجنما أرم دم كيوين مضاف إليه جمع مذكر سالم فاتو إن اسمك مضاف والجنما أي إن نون أريبو قوادو إنه كتمي بيتني إما وانكينه බනු ඉස්රායිල් එන්නවනේ මාරෝ ආමුකෝ කියර කියන්නේ කීකේ බනු ඉස්රායිල් එන්නෝ කියන්නේ ඒ අරයි බහුගේ සස්ලුම් එහෙන් කියන්නේ ඒ කීවගේ ඉස්රායිලෝගේ දරිකොළ එකේ මුදොෆීනෝ එම අරයිබෝ قواعد මින්න ගොතුම් වෙජ්ජියාම ජම මුදක්කර සාලිමෙන් ඉස්මක මුදාෆ් එජ්ජනම ඒගේ ෆහතුක ඉන්න ඉස්මු ඉන්න නූනු වෙට්ටේන අජේසෙන් උන්නා නෙන් ඉස්මත දැන් මිගඩි කොමෙන් ඒ ඉස්මතක නුකියන යනවත් සුඳකුවානේ තිය ජම මුදක්කර සාලිමෙන් ඉස්මක මුදාෆ් එජ්ජනම مضاف وانس اسمك وجنما ايغ فاتو ان نون وٹن اهم واني بنو اسرائيل اهر من نكيا من بنو اسرائيل کے اهم وين ایک نون وٹی فمنن
banu Israil den mitaga mi wagotaki bani Israil mi ai baniyam mi badalui anekas en qawaden araboge mi nahuge na qawaden munada mi harf nida kurigas punen yaaki harf nida mi banu mi wani munada goe fara mi goa akuru mi goe farataki banu Israil kanno mi goni ema mi goe fara ema mi munada ema munada mudaf wajnama haram mi kiyene mudaf do munada mudaf wajnama eti innani abafili ge halatuge abafili jehifainu abafili ge halatuge anekka singawade ema abafili ge halatuga banun jama mudakkar salim innani banina ay jama mudakkar salim abafiya ibfili ge halatuge innani ya nun sukun ege kuri nun abafili kuriga ya sukun ema banine badalwi ema ya bani Israil ehem be famini den miya dinenguna sembes kujjako kambodwanake nam har mi lafzu asaini ma mi dikuru kolli komen huriha itin huriha kudennan egul lazimen no mige negunu waraka kujjako sikundiya mige negima rangaluwan ema kuruko bunanya mi bani Israil hidifa innago Israil hama Israil udhkuru dikuru kurashi handuma kurashi handan kurashi amre mini jama mudakkar mukhatabuge ni'mati timan ilahuge ni'mai تمين هم متاعس منك يا المتكلم من أسا يا متكلم نعمة أصلك نعمة إما تمن إله نعمة بناني نعمتي إذا كان أهرم بناني أهرنج كلمة قلمي أهرنج فوتي كتابي هم يقول نعمتي التي مي الموصولة بيش جماعة إنجليزي بينو كورينو قلت بينو كوراجمي التي قريبا ورجنا أهرمنا تقراركم أسي ميجي مؤنث أرم الذي أي ميجي مذكر هو هما هم قد سمينانين الذي اللذان اللذين الذين أي مذكر دمنا المؤنث كيننا التي اللتان اللتين اللاتي أي مؤنث أنعمت نعمة دبين تمن إله أي فعل ماضي بما أنعمت أين أنعم أنعما إكل أهرممي كيف هم تيبا جميلنا مي متكلم واحد متكلم كسيغا مين مذكر مؤنث سيغوتكن منان إيجا أنعم أنعما أنعمو إيغوتاغوس أنعمت أنعمتما أنعمتم أنعمتي أنعمتما أنعمتن أنعمت أنعمنا إيجا أنعمت سيغا مين مي واحد متكلم كسيغا مذكر بس مؤنث سيغوتكن أنعمت تمن إله نعمة دبين الفعل الماضي وتك ترجمة كورنيا ميجي وريها معنى ساكرون عليكم تيبا ميهم جمتش مچ تيبا ميهم جمتش و أدي أوفو وفات رواشي وتفداشي ميامك أمرو سيغا من اذكروا هما سيغا من جمع مذكر مخاطب سيغا أوفو تيبا ميهم فداشي دي سفارة كراو كيالانا يا بني إسرائيل إسرائيل के दारिन ने اذكروا تيبا ما هذا كراش نعمتي تمن إله نعمة التي
أنعمت عليكم تيباك مي مچم نعمك كوربي تيبا من تدبي نعمك هندا كوراشي و أدي أوفو فداشي بعهدي عهد تمن إلهوge عهد أي اسمه एक फाते मैंने कम के तो या मुतकल्लिम तिमंग इलाहुगे अहदु ऊफी फुद्दा उशी में या अल्लाह सुब्हानहु व तआला वाती मीगे फील मुदारी मीनी फील मुदारी के मी den gawaden egesnana itide band fo mi faatuga minna ऊफी aslu innana mi yamini vettifa e bay kudina molidani tibekke mi amuko mudariga ufiri yekan kudina faa kore fennana es qawade den fon kiwa dena afiyulutaka ismutawge je ako mi filitaka amuko fil mudariga faatuga jena ufili ehnas mi mitaga mini ekkeli bifi jena suwalu hidanati hanan kolle de mi aslu mige minna faatugina ufi inna yaai eya vetti famini mitaga minna qawadegge sawbundin eti bandana harme fahun eti inshallah kiyadeni uriyan ittaga kiyadewena ko ummid kuran bi'ahdi bi'ahdikum ahdu tiyabami hunge mi baga mitaga mana den harmanenge mi harmi lafzu anna gotumba fuddashe timan ilaga ahdu mi mi ayatigu min uf alaykum wa ufu bi'ahdi timan ilaha fudda hushime timan ilaga ahda dema emanaga mitaga kore vidane ba ekke jumla wi gotun anna den wa ufi ufi bi'ahdikum وفات رواشه وفي تمن إله فده شيء في المضارع بيهدكم تيابا مي هنگ أهدو إما متاغا مانا مي أهرمنا كورا بدانا مي أهدو هم بني ميك تيرا مانا بوده دي ويه باهم تيابا مي هنگ كوفين أهدو تمن إله فدانا مي إما إيجي جملة تيريا مي باغ مانا مي ديتاغ سباده وكين إيجي مانا نوغنه كمكو و أدي إيايا تمن إله temiti mitaga handa kole den aharmen kuriga suratul fatiha kiyamun aharmen kiyawa finnane iyyaka enno hudak dine sandamen nadi e handa ne kujja ko jiyamu nota ay nukiyawa en kujja ko jiyamu furtama suratul fatiha ga aharmen kiwiruga en iyyaka ege tafsil ko ko balali mengena te miesmi hama ekkele saada sigaya hama mies behegen dane iyyaka ege minna gotiki iyya kuri allafa dhamiru iyyahu iyyahuma iyyahum e huwa huma hum demina hiya huma hunna iyyaha iyyahuma iyyahunna hama egotis iyyaka iyyakuma iyyakum iyyaki iyyakuma iyyakunna iyyaya iyyana ema iyyaya mi wahid mutakallim ge seva iyyaya timan ilaha ema timan ilaha warmi maakkolle mutu Allah subhanahu wa ta'ala wahi kurawati ආදාගේ මිහ කොජ්ජන බලන්නේ තිමන්නය මෂ එකත් තර්ජමා කරවෙන් ෆර්හබූන් ෆහෙ ඉර්හබූන් බිරුවෙත් වාශය බිරුවෙත් වාශයේ තිමන් ඉලාහ මේක සනික්කෑ මේ මෙහර උපදෙන සුවාලෙ තිමන් ඉලාහුනොත තිමන්න මිදා කොබහි ඇයි මීගෙන් දලාතමීන් ඉබිෆිලිම් ඒකෙස් කුඩ තෆ්සීලකන් ආරුමෙන් දියේ මස්ලමීති ඔළුම් ෆිලාගවාන ෆර්හබූන්ගේ අස්ලන් ආරුමෙන් දාන ෆර්හබූනි
mi aslu e kalimaga aslu innanaga ega asla bayar me aru fa harmennange e waki echeka fahe emanaga aslaki iru habu e amre jama mudhakkaruge udhkuru dema harman kiyemenam udhkuru ni'mati ehama egotan inna awfu amai amru asamini jama mudhakkar mukhataba irhabu tiyabamihum birweti washe dem minani timan ilaha migi mewagotaki mi مي يا متكلم ميريغا سينغدي يا متكلم تكدو قال مي اكو تقدم كيادني من هون يا متكلم اي تك اهدي الله سبحانه وتعالى ويكون تيمن الى احد اما اي يا مي بينن كون اريبه هوغا يا متكلم بينن كون واهغ دكا مي هاين ايچ نسبك كورمٹك قال مي اكو اهدي تيمن الى احد الله سبحانه وتعالى ويكون افدي اي يا متكلم تاغا اسميني ته ميغا مي واغتي كوريغا ميني فعل امر ميني متا كوريغا එහෙම මිතාගේ යා මුතකල්ලිම ඉන්න එරුග මීග මිවාගතක යාගේ කුරීග මිජහංජයනි ඉබිෆිල් එනු තයායකවානේ එන්වානේ එහෙම මේ ෆියෝලෝ එබ්බස් ෆියෝලෙක් ගන්න උජහන ඉබිෆියෙන් එහෙම ආරයි බෝග ෆියෝලෝ ඉබිෆිලියන උජහේ තීවේ ඉස්මුග ජහන ඉබිෆිලි එහෙම ෆියෝලෝ ඉස්මි ඉබිෆිලියන උජහේ තීවේ ඒ ඉබිෆිලි ජහමුන් සලාමක් කුරුමට්ටක මිතනම් මිලනි නූනේ mine nune la hodo mi ituru nune ba ke yani bona nyaama mi jumla genna nune ne kamo mi adden are boga mi ekkiyani mi nun al nun al wiqaya mi ekkiyani ay kivege ay mi nun as ismu mi fiuluga ibifili jehen uletive ekamum fiulu salamek koddeni wiqaya mane ki salamek koddeni emega min qu anfusakum wa ahlikum nara الله سبحانه وتعالى يكون تيابامين نفسك أتيما عائلة السلام كراشي هم يقول تمي سلام كراني وقاية مكني إيجا أمرك قو جمع قي إيجاك قو يا قوكي بعور جمع مذكر ارهبوا قتا هما وقاية كي سلام كرو هما نون الوقاية مكياني مفيولو جي بفيل جهمو من نون سلام كراتي هما نون الوقاية مكياني هم تاجناني ارهبوني inda fasaya kollu magotun ekkele ya mitanu fohelani mennan kina fa eronen farhabu ni ebegen aharmanna fa yani aharmanna ayatu ge kutafenna ekamugas mi tajweed ko magum waqf quraayaruga innani mi farhabun nukiyana ena tarjuma quraayaru harman point balanji hene yani ayatu ge ben farhabuni eyege tafsir حديث فاركيانا وأوفوا بعهدي أدي فداش تمن إله عهدو أوفي بعهدكم تمن إله فداه شيء متبع من الكفار عهدو وإياي أدي تمن إله فرهبون تيبابهم بيرو تواشي تمن إله حديث فاركيانا هريا مي آية ترجمة كروتك قلنا اهبطوا منها جميعا تمن الله وحي كربيما تيباميهم إمن إتنم فاباشي فإما هم حس نما فهدم فهي يأتينكم مني هم كشون تيباميهم كاريا هداية أمي أنان مني تمن الله فراتون هدن هداية فمن تبع دم فهي تباوج نما هدن إيا تباوج ميها هداية تمن الله هداية هداية تمن إله هداية فلا خوف عليهم فهن وي إنايا عليهم أميهن بروركم ولا هم يحزنون أديورين هتام قرآن بايكمغا نوي والذين كفروا أدي كافروا ميهن دناي وكذبوا أدي دوكولا ميهن بآياتنا تمن إله آية أولئك أصحاب النار everin nakiye narakage ahulwarin dibagu tarjuma korani nalakage ekorin astu mege maana minnani ekan ehnas dibagu amukama tarjuma kofen narakage ahulwarin nafsiya ko taminani ekorin hum fiha khalidun everin eye etaga daima debiti bena mi hunnaki
يا بني إسرائيل إيه بنو إسرائيل إيه إسرائيل قدرين اذكروا نعمتي عندها كراشة تمن إله نعمة التي أنمت عليكم نعمة تمن إله تبام من الدبي وأوفوا بعهدي هذه تبامهم فداشة تمن إله أحد وفي بعهدكم تمن إله فداو شيء تبامهن تبامين أحد وإياي فارهبون هذه تمن إله تبامهم بيروتي واشي دعائك الله سبحانه وتعالى من عمل كرمك التوفيق ونغني أدي ونغنى دي جسا ديبون وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته